آدرشاه جو پٽ آهيان. چوٿين نمبر ۾ مون کي ڀاء نٿا سهن، چاهي ياسين شاهه هجي چاهي زاهد شاهه هجي، مون کي پنهنجي گهر ۾ رهڻ نٿا ڏين ته مون کي ذليل ڪيون پيا آهن. منهنجو اي آواز رڪارڊ ۾ رکو وڃي ته ته جي اگر مون کي ڪجهه ٿيو ته هن جا ذميدار ياسين شاهه زاهد شاهه ذميدار هوندا. ڪن مون کي ڏنگو ڀنڻ جون ڌمڪيون ڏنيون آهن، ڪن مون کي مارڻ جون ڌمڪيون ڏنيون آهن، ڪن مون کي نه وارث تعلقات ختم ڪري ڇڏيا اٿن. مان منهنجو ابا امان مري چڪو آهي ڪڏهوڪن کان ٻارهون تيرهون سال پندرهون ته مان غريب مسڪين ماڻهو در در ۾ ڀٽڪندو ٿو وتان ته مان اي منهنجو رڪارڊ سوشل ميڊيا تي ڪٿي به چينل آهن انهن کي عرض آهي ته هٿ وڌي ته منهنجو اي آواز رڪارڊ ۾ رکو وڃي ته آواز منهنجي ڪري اٿارو وڃي ته مون کي انصاف ملي سگهي. مان خوشڪشي ڪرڻ ۾ مجبور ٿي ويو آهيان. خوشڪشي ڪندم ته مون کي ڀاء ڪو به نه گهر ۾ نٿو رهي نه گهر ۾ مون کي جڳهه ٿا ڏين نه مون کي رهائين ٿا. مان غريب مسڪين ماڻهو در در ۾ ڀٽڪندو ٿو وتان.